چونیں کہ نوں دریناں کپ کنان انت رو مغرب ہم یا فجر نماز ہم، چلو دوئیناں نیم کنے، یک رکاتے وانے نو یکے کلیں چونا۔ يصلي المغرب ثلاثا في السفر۔ اے باب تہا ہمیں موضوع ہستیں کہ مغرب نماز تہا قصر و کمی نیست۔ و ہمیں مثالاں چونکہ سفر تہا و نماز کوتاہ کنگ و کم کنگ گپ و خبراں۔ باب صلاة التطوع على الدابة وحيثما توجهت به۔ مردم وتی الاک و سواری سرا نماز بوانی، پرواہ مداری کہ دیمی کجا ایں و کجانگو نہ ایں۔ بلے چہ نماز؟ دیم ترا آ باب ہم کیت۔ ادا ہم ہمیں عرض کناں کہ نماز غیر فرضیں رکعت، یعنی ہما رکعت کہ فرض نہ انت، ہما یعنی اے پہ مردم وانت کن۔ نفلی، وتری، اے دگہ نوافلاں، ہما طرف اشارہ انت۔ بلے آ کہ فرضیں رکعتاں، آئینی واسطہ باب دیما پیداگیں کہ آئی تہا ہمیں باقاعدہ حکم کہ بوشتی تو وتی سواری ءَ پیادگ بہ بیت و فرض نمازم بوانی۔ باب الإيماء على الدابة۔ باب الإيماء على الدابة۔ وقتی کہ مردم وتی دلوتی ءَ سوار انت و روگا انت۔ و اے دور سواری اگر بچارے، ریل گاڑی ہیں، اب یک پیم کسانوکیں منتگی آئی ہمیں حرکت تہا مارگ بیت و گندگ بیت۔ ہمے پیم اگر جہاز ءِ سرا مردم سوار انت و سفر ءِ تہا انت، عام حالت ءَ اگر شر روگا انت و مردم چیزے نہ ماری، بلے برے برے آ ہم سری حرکت کن۔ گڑا اے پیمیں وقتاں مردم ءَ را وشتر بی کہ منندیت و نماز بوانی۔ گڑا آئی نندگ ءِ ترتیب ہم ہمشیں کہ منندیت و پدا پہ اشارہ نماز بوانی۔ الإيماء على الدابة۔ آ دابہ یک ہشتری ہم شر، اسپی ہم شر، جہازی ہم شر، اگر ریل گاڑی ہم شر۔ آ دابہ یعنی جاگہ و دلوتانی ہمے بیساہاں گپتہ کل کوہنیں بلوچانی۔